بسم اللہ الرحمن الرحیم۔ اے مئے پنچ روچی ورکشاپ ءِ آخری پروگرام مرچی ایگزیبیشن بوگا ایں کیچ میوزیم ءَ، کلچرل سینٹر ءَ۔ اور اے پروگرام ءِ کمک کمشنر مکران ءَ کتا۔ ادا گونڈوان ما ڈرائنگ و پینٹنگ سکاریں تا مرچی آخری پروگرام ایگزیبیشن تا 5 جاری ایں۔ و انشاءاللہ دیمترا ما اے وڑیں پروگرام ایر کنیں۔ و ما گوں حکومت بلوچستان ءَ و ایدگہ وتی واجکاراں دزبندی کنیں کہ مارا مکران آرٹ گیلری بدیاں، پرچہ کہ آرٹ گیلری پہ آرٹسٹ ءِ واسطہ المی ایں۔ نوں بادیں کلچر سینٹر کہ ادا جوڑ بوتا، ادا آرٹ گیلری ہوں شما بدیگ تاکہ ما آرٹسٹ یک جاگہانی پینٹنگانی ایگزیبیشن بہ بی، نمائش بہ بی، مردمانی گند و نندی بہ بی، ہوری و تپاکی بہ بیت۔ منت وار شمئے۔ منی نام محمد حفیظ ایں اور ما تربت ءِ نندوکے آں۔ اور مرچی ما اے بابت ءَ گپ جناں کہ آرٹ جو استیں ویژول آرٹ باید ایں تربت ءِ تہا ہرچ نیمگا کار بہ بی اور اشی سرا زیادہ کار بہ بی، پرچا کہ آرٹ اچیں فیلڈے کہ اشی تہا سکون، آزادی، تو سوسائٹی ءِ یا پھر معاشرہ ءِ چیزاں دیما آرت کنے آسانی ءِ سرا، تو پدر کت کنے۔ باز ایشو استاں تو ایشوانی سرا کار کت کنے۔ اور گونڈوانی واسطہ ہم فائدہ ایں کہ آنی جو استیں اے ٹائمنگ جو استیں، نشہ ءِ یا پھر دگہ چیزانی ایکٹیویٹی ہم بچاں اور آرٹ ءِ نیمگا کایاں، سکون ءِ کارے۔ منی نام عادل بلوچ، منی تعلق چہ نوشکی ایں اور ما کوئٹہ ڈائریکٹریٹ آف کلچر توکا آرٹ ٹیچر ہوں۔ مرچی پروگرام وجہ قاضی صاحب اور زباد صاحب کہ منا اے پروگرام واسطہ انوائٹ کتت، منا باز وشی بو مرچی پروگرام ءَ اور کافی لوگ بھی اتت اے پروگرام ءَ اور کافی لوگاں انجوائے بھی کو اور ہر چی کہ اسٹوڈنٹ اتت اشاں پارٹیسپیٹ بھی کو اور پارٹیسپیٹ سے اشاں بازیں چیز اشاں فائدہ بوتا۔ اور باقی مرچی ما پروگرام توکا خاص ایاز صاحب بھی شکریہ ادا کناں کہ اور معاشرہ تبھی پلتا پھولتا ہے جب وہاں پہ امن ہو۔ اس طرح کی چیزوں کو انشاءاللہ کرتے رہیں گے اور آگے اس کو بسم اللہ الرحمن الرحیم۔ اور منی نام محمد جان ایں، منی تعلق چہ تربت کیچا ایں اور ما آرٹسٹ ہوں۔ اور یعنی کہ پنچ روچے مئے اے پروگرام چلگا ایں اور پنچ روچے مئے ورکشاپ بوتگا، ما گونڈوانا سر و سوج کتا اور مرچی مئے آخری روچے ایگزیبیشن ایں۔ ما باز وش آں کہ کمشنر صاحب ہم سوبی اتکا ابتدائی کتا اور مزنیں آدگہ مردم اتکگاں، اسٹوڈنٹ، کالجانی، اسکولانی، اور مارا باز خوشی بوتا، یعنی کہ ما شامی وڑیں پروگرام دیما تیران بہ بی۔